مشاست نفرش فرما شان دنس دوز سچا ادا السلام علیکم مشاعر عمران ٹوکا کنا غایلا کا کراچی ہے اس نے خاص کر رسول بشتر ریکارڈنگ کنا غایم کوڑے سلامتی دار سوری حبا سے فرما شبا شبا سوری نورا ہے فرما شبا شبا ناڑی صوب دار ہے فرما شے سوری بلال ہے فرما شے اور احمد نواز رنگ ہے فرما شے برکما اور سنگتا کلا اللہ خوش کرا شان نواز فرما شے کہ حسین ہے شان نواز فرما شے کہ حسین ہے فرما شے رسول بشتر طرف سنگتا کلا اللہ آباد کنا السلام علیکم کلا خان فرما شے سی کلا خان فرما شے اسدا مچی دار دل گوشا نگوش کسوا میاں من حبا سا فون ہے سری دوستے بازی اپ بادا ما جن شہر بگی تے نوکریا نوی تھی فرشتانی کار خدا چاہے تے مرضی یا تے کوڑی اشتغا باقی کافی دا منشیا سری ما اڑا تئی اشتا مہینہ دنو میاں اے نے ما کوئی محنت نشتا شبد روشیا گو جڑے تو تنگ وا اشتے نٹا تے گو مٹیا جا لا ہاتھ کا بادام گو اللہ پاک گوشتیا ما ماتا جھٹ سو جڑتا سکا جو تڈاڈیا کلا ڈو برا دشت زمینا میشت چاچی اجل تو مست نانا نہیں چڑتا بالکی بھیا بلوچستان تے آباد جان ہاؤس خوشیا واہ واہ ترا کا واچنا دا خدا ہورا کوتے سیسیا ہمیں ڈیا ترقی حد اگست میسیا ہر چی کے غریب ایران ہوا دے زوار سی ڈیا دا منٹ ود زمیندار پر معلوم ڈیا پیسہ ورتی بینکا ہینو جک ہٹیا واہ واہ سواری تے بجارو ہے چڑی آلٹو ا ٹولیارو ما ہب چوکی ا بگڑتی برادر ا چیا تے جندا کوٹ و نیا ما گڑ بادم تے کرسیاں فرج ایر نی وٹا پدا پنکا او ایسیا ما دیانی کی صورت نشکا گڑ ہائرا سنگتی بیا تے مل گورے پتا پال دے زوی چکا لڑتیاں سگر جک تی رندی گیوار کشتہ جیڈیاں تنک کے شیف کے پوز دے کو سوچا کشتہ دائیاں تنک سوچا کشتہ دائیاں گام کے دنگلو زیری تے دافی گلزمی جیاں دافی گلزمی جیاں بلغا تراؤں گلی دتان جو لالنگو سرخیار نشک تی صورت کم میں دا فورا دلا سیاما ہر چی کے کنا صفتا ہوا دے کمڑو بیاں بادام طاقتی زالے ترا گھٹی نیستے جوانیاں پڑا دے کال جا سونا کندی کو سہلیاں روشاں گیم اللہ وکان گردی یک چٹیاں فونا کنگ سوری حبا سا جتا مٹو گالیاں شی ترم ڈو بر دارا دا نیادا روح کرشیاں سوری تیسیا بڑا دا گوڑا مسوری ادا ہمیں گوشت کہ مئی فرماش غریبیاں باداما نما بلیڑ بھیر چینے بغائیاں تئی وارت خدا پاک مرشد کل مددیاں مستے توکلی کہتا جتا دشمنا تیاں اے زمان سگا ہر دنا ویدہ دا سگا ہر دنا ویدہ ہور اولا شہ رندیاں وطار کلو ہمارو شی بلا موسم بدل بیاں ہمیں بیرا گوشا مردم کے میشو گرک دے بجیاں ککڑ بیت کا شیرو زال آپتا نکاح بیا بھی دے شنک کے تولگا یاری نیا ہندار وقتیا یا سائیکل بلا جہازا ٹوچن کا یا ریل کو دھکا اسٹارٹ بیا اگر ہمیں کارکول کے نبیوں کو لیا نہیں جدائیا بالکل یا گڑا ارز ہے لوٹ ساکاری خدا دست تو سیا نبیا مٹ کا برکا موت کلا دے گیا حب اس کا کرو چانی اصل منا تی مڑ دیا گو باد اما تو یاری بٹئی جھنڈی سے باق کیا سوری نے سورتا گھٹے نہ گھٹے گا سیالیاں دیجن دبئی سفرا رو امیری ویسو وردیاں تے جندے ہند دبئی رزق کا مالو مڈیاں بعد میں ہمیں دستان جتھے کوشش غریبیاں نیٹا سرچ کرو بلی بلا چلی کارو میں سیا سرا چکو وداری پدا پوجی نی سازیاں ہمیں دا بس تشہرا بڑا خط زندگی بیاں